الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. نهايت ئي واجب الاحترام مشائخ عظام و علماء ڪرام ۽ برادران اسلام پيارا مسلمان ڀائرو عزيزو دوستو السلام عليڪم ورحمة الله. اوهان پياري جماعت جي آڏو الله تعالي جل جلاله ومن واله جي پاڪ ڪلام قرآن مجيد جي هڪ آيت سڳوري مون توهان جي آڏو تلاوت ڪئي آ، جنهن جي سلسلي ۾ اوهان جي آڏو مون کي چند معروضات عرض ڪرڻا آهن، جيڪي اوهان ڀائرن کي غور سان اطمينان سان ويهي ٻڌڻا آهن. سلسلي ڪلام شروع ڪرڻ کان اڳ ۾ اوهان کي گذارش آ ته محبت، ذوق، شوق، بلند آواز سان منهنجي پياري حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات جي مٿان درود پڙهندا هلو ته مان ڪجهه توهان جي خدمت ۾ عرض ڪيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الحمد لله اجتماع تمام گهڻو آ پر شايد اوهان کي صلات کان هتي جهليندا هن. ان جي ڪري جو منهنجي توهان گذارش قبول ڪانه ڪئي. اوهان چيو ته هاڻي هي مولوي صاحب ٻاهر کان آيو آ، چوي ٿو صلات ڏاڍي پڙهو. اهو هليو ويندو وري هتئون وارن جا مياري ٿي پونداسين، تنهن جي ڪري اوهان سڀ چپ ٿي ويا آهيو. ڏاڍي محبت سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. الله تعاليٰ پنهنجي پياري محبوب پاڪ عليه الصلوة والسلام کي ارشاد فرمايو، اي منهنجا پيارا نبي پاڪ! اوهان ماڻهن کي چئي ٻڌايو، ڇا؟ ان ڪنتم تحبون الله اي انسانؤ! جيڪڏهن توهان الله پاڪ جل جلاله امن واله جي رضا کي ڳولڻ چاهيو ٿا. يعني توهان کي گهرج آ، ضرورت آ. ته الله اسان تي راضي ٿئي، اها توهان کي طلب آهي ته اچو مان توهان کي دڳ ڏسيان. اي ڳيريلي جا مسلمانؤ! اوهان سڀني کي اها تمنا آهي ته الله راضي ٿئي يا نه؟ الحمدلله. هاڻي جيڪڏهن توهان سڀ چئو ٿا. ته الله راضي ٿئي، پوء جنهن کي راضي ڪرڻ چاهيو ٿا، اهو پاڻ ڏسي ٿو ته مان هيئن راضي ٿيندس. قل ان ڪنتم تحبون الله اي منهنجا پيارا نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم اوهان ماڻهن کي چئي ٻڌايو ته جيڪڏهن توهان کي الله پاڪ جل جلاله ومن والاه جي رضا کپي، اوهان الله سان محبت ڪرڻ چاهيو ٿا، يعني توهان جي دل ۾ شوق آ ته اسان الله سان پيار ڪيون، الله سان دوستي رکون، الله پاڪ جي محبت پنهنجي دل ۾ ڌاريون ۽ رب وري اسان جي مٿان راضي ٿي پوي، ان جو طريقو آ فاتبعوني خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو منهنجا نبي تون چئي ٻڌايو ته جيڪڏهن الله جي رضا کپيو ته منهنجي ڪڍ لڳي پئو. جيڪڏهن الله راضي ڪرڻو آ ته پوء الله توهان کي راضي ائين ٿي ملندو، رب توهان تي مهربان تڏهن ٿيندو جڏهن توهان الله جي پياري حبيب جي اطاعت ۽ غلامي ڪندؤ. الله تعاليٰ فرمائي ٿو، يحببڪم الله. خدا تعاليٰ جي ذات بابرڪات منهنجي تابعداري جي عيوض ۾ توهان سان محبت ڪندو. ڏسو ته سهي، اڳ ۾ ٻانهي کي تڙپ آ، ٻانهي کي سوچ آ، ٻانهي کي دل ۾ تمنا آهي ته منهنجو رب راضي ٿي پوي، رب جي ذات مهربان ٿي پوي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ٻانها اڳ ۾ تو پئي مون کي تلاش ڪيو. هميشه قانون آ، هڪڙو هوندو آ محب، ٻيو هوندو آ محبوب، هڪڙو هوندو آ عاشق، ٻيو هوندو آ معشوق. محب جو ڪم آ محبوب کي تلاش ڪندو آ، ڳوليندو آ. اڳ ۾ ٻانها توکي طلب آ ته مان رب ڳوليان، رب کي حاصل ڪيان. الله تعاليٰ فرمائي ٿو جڏهن منهنجي نبيء جي تون تابعداري ڪندي ته هاڻي معاملو وري الٽ ٿي پوندو جو تون معشوق ٿي پوندين مان رب توکي ڳوليندڙ ٿي پوندس. يحببڪم الله الله جي ذات بابرڪات توهان سان محبت ڪندو. الله ٿو چئي يحببڪم الله ڏسو يحببڪم جو فاعل الله آ. الله توهان سان محبت ڪندو ته الله جي ذات جڏهن ٻانهي سان محبت ڪري ته ٻانهو ڇا ٿيو؟ جنهن سان محبت ڪبي آ تنهن کي چئبو آ محبوب. چئو ڇا چئبو آ؟ ڏاڍي چئو. ڊڄو نه. ملن اعتراض ڪيو ته مان جواب ڏيندس توهان چپ ڪري ٻڌو ويهي. اوهان ٻڌو، جيڪو محبت ڪندو آ، ان کي چئبو آهي محب ۽ جنهن سان محبت ڪبي آ، ان کي چئبو آهي محبوب. يحببڪم الله قرآن آ. حديث به ڪانهي جو متان ڪو ملا مولوي چوي ته اها ضعيف آ. ضعيف چئي پنهنجي جان ڇڏائي قرآن قرآن ته ضعيف ڪونهي نه سائين. يحببڪم الله الله تعالي جي ذات بابرڪات فرمائي ٿو ته رب توهان سان محبت ڪندو الله ڪنهن سان محبت ڪندو ان سان جيڪو نبيء جو غلام آ. ڪنهن سان محبت الله ڪندو؟ نبي جي غلام سان. ته معلوم ٿيو ته نبيء جو غلام محبوب خدا. چئو ته نبيء جو غلام. پوء جي نبيء جو غلام محبوب خدا آهي، ڇا خود محبوب محبوب خدا ناهي؟ اڄ ڪلهه جيڪڏهن اسان نبي ڪريم جي ذات کي نه به محبوب خدا ٿا چئون ته نبي پاڪ محبوب خدا آهي ته اڄ ڪلهه جا مولوي اعتراض ٿا ڪن ته توهان اهو شرڪ ٿا ڪيو جو نبي پاڪ کي محبوب ٿا ٺاهيو، الله کي محب ٿا ٺاهيو معنيٰ الله جي شان کي گهٽايو ٿا، الله پاڪ وري پنهنجي محبوب مخلوق سان محبت ڪيئن ڪندو؟ او چريا تون قرآن پڙهه، خدا جو حبيب ته خدا جو حبيب آ پر خدا جي حبيب جا غلام به خدا جا حبيب آهن. هاڻ منهنجي جيڪا گذارش آ توهان کي، سبحان الله جيتري وڻيوَ تيتري چئو، پر نعرا گهٽ هڻو، ڇو ته توهان کي ڏسان ٿو ته جوش گهڻو آ، پوء جوش ۾ هڪڙو هتان شروع آ، ٻيو هتان شروع آ، ٽيون هتان شروع آ، پوء مون واري تقرير اڌ ۾ رهجي ويندي. تنهنجي ڪري نعرن جي جڳهه تي درود پڙهو يا سبحان الله چئو. ٻڌو تمام ٿورڙو ٽائيم توهان کان وٺندس. گرمي سخت ۾ آيو آهيان طبيعت به صحيح ڪانهي ڪا. سفر پري جو آ. الله تبارڪ و تعالي شل توهان اسان کي توفيق نصيب فرمائي. محبت سان صلات پڙهو ته مان ڳالهه پوري ڪيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم قرآن پاڪ جي آيت ڪريمه مان ثابت ٿيو ته جيڪو نبي پاڪ جو غلام آ سو به الله جو محبوب آ. فاتبعوني منهنجي تابعداري ڪيو يحببڪم الله الله توهان سان محبت ڪندو ڪنهن سان جيڪي نبي جي غلامي ڪندا. جيڪڏهن نبي جي غلامي ڪرڻ واري جو الله پاڪ ان سان محبت ڪري ته يقين اسان جو اهل سنت جو عقيدو آ اسان چوندا آهون نبي پاڪ کي محبوب خدا ڇا چوندا آهون؟ محبوب خدا جي معنيٰ سولي ٻڌايانء حبيب الله ڇا چئبو آ؟ الله جو حبيب الله جو. صلات ۾ چوندو آهيان الصلوة والسلام عليڪ يا حبيب الله. چئو. الصلوة والسلام عليڪ يا نبي الله. الصلوة والسلام عليڪ يا حبيب الله. او الله جا حبيب تو تي صلوة و سلام هجي. خدا تعاليٰ فرمائي ٿو ته منهنجي نبي جي غلامي، طاعت، فرمانبرداري، ان جي سنتن تي هلڻ، ان جي پاڪ طريقي تي هلڻ، ايڏو ته مان الله کي پيارو آ جو ڪو ان تي طريقي تي هلندو آ مان الله ان سان پيار ڪندو آهيان. سائين ڀلا ڪجهه ٻيو به ڏيندين؟ رب فرمائي ٿو يغفر لڪم ذنوبڪم ان حبيب جي اطاعت جي ڪري توهان جا ڏوهه بخشي ڇڏيندس. ڪو زاني آ، ڪو چور آ، ڪو خوني آ، ڪو ڌاڙيل آ، ڪو بدمعاش آ، ڪو وياج خور آ، ڪو حرام خور آ، ڪيئي هن ۾ گناهه هوندا، آئنده جي لاء سچي دل سان توبه تائب ٿي ڪري الله جي حبيب جي اطاعت ۽ فرمانبرداري ڪري، الله تعاليٰ فرمائيندو آ، يغفر لڪم ذنوبڪم، نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي غلامي جي ڪري توهان جا ڏوهه بخشي ڇڏيندس. سائين ڪيئن بخشيندي اسان ته ڏوهي وڏا آهيون. الله تعاليٰ فرمائي ٿو والله غفور رحيم ٻانها تنهنجي نظر پنهنجي گناهن تي آ پر مان غفور به آهيان ته رحيم به آهيان معاف به ڪندو آهيان ته رحم به فرمائيندو آهيان تنهنجو ڪم آ ته منهنجي نبي ڪريم جي دامن وٺ حضور ڪريم صلي الله عليه وسلم جي اطاعت ڪر نبي پاڪ جي فرمانبرداري ڪر گناهن ڏي ڏسڻ تنهنجو ڪم ناهي، گناهن کي معاف ڪرڻ مان الله پاڪ جو ڪم آ. تون رڳو منهنجي پياري نبي پاڪ جي آندل دين کي چنبڙي پئو، سنتن تي عمل ڪر، حبيب پاڪ جي طريقي سان پيار ڪر، جيڪو نبي پاڪ سان پيار ڪندو مان الله جي ذات بابرڪات ان سان پيار ڪندو آهيان. اهو آ ان آيت ڪريمه جو لفظي ترجمو. ٿورڙو شان نزول ان آيت جو به توهان کي ٻڌايان. ٿورو پس منظر ۾ پوئتي هلون. اها آيت ته قيامت تائين ڏس ٿي ڏئي ته جيڪو نبي پاڪ جي اطاعت ڪندو، الله ان سان محبت ڪندو. پر اها آيت جڏهن نازل ٿي هئي تڏهن حالتون ڪهڙيون هيون؟ ڇو نازل ٿي؟ ڪهڙي موقعي تي نازل ٿي؟ ڪهڙي ضرورت پيش آئي جو اها آيت آئي؟ اها توهان کي ٻڌايان کولي جيئن توهان کي پتو پئي. اوهان کي اها ته خبر آ، اوهان عالمن کان ٻڌندا آهيو ته نبي پاڪ صلي الله عليه وسلم اهڙي دور ۾ آيا جنهن دور ۾ رڳو بت پرستي هئي. سمجهو ٿا نه ادا؟ مڪي ۾ بت پرستي، طائف ۾ بت پرستي، ٻهراڙين ۾ بت پرستي، مديني طيبه ۾ بت پرستي، ايترو ته بت پرستي جو زور آ جو ڪعبة الله، الله جو پاڪ گهر آ، ان پاڪ گهر جي اندر 360 بت رکيا ها. 360 ڇو 59 يا 62؟ 60 ان جي ڪري ته هنن جو خيال هو، مشرڪن جو، ته سال ۾ ڏهاڙا به 360، تنهن جي ڪري الله به ٺاهيو 360، اڄوڪو ڏهاڙو هڪڙي الله کي ڏيو ته هلائي، وري اهو الله ساهي پٽي ٻئي ڏهاڙي ٻيو الله شروع ٿي وڃي. اهڙي طريقي سان 360 ڏهاڙا پورا ٿيندا، ول نوين سوين الله نئين جو وارو ايندو، ولي اهو نئين پنهنجي نظام کي هلائيندو، تيسيتائين ٻيا پيا ساهي پٽيندا، تنهن جي ڪري سال جا ڏهاڙا به 360 معاذ الله الله به 360. ايڏي ته جهالت، بت هٿ سان گهڙن، هٿ سان ٺاهن، هٿ سان هنن کي. ٽڪ ڪري ڪن، اکيون، هٿ، پير ٺاهن ۽ ڄاڻن به ته چرن پرن به ڪونه، گهرن به ڪونه، ڳالهائن به ڪونه. اس آهي ته ڇانو ۾ ڪونه ٿي سگهن، ڇانو ۾ وڃن ته اس ۾ ڪونه ٿي اچي سگهن، مک ويهي ته تڙي ڪونه سگهن، ٻڌي ڪونه سگهن، ڪو ڌڪو ڏين، ٻوٿ ڀر ڪرن ته پاڻ بچائي ڪونه سگهن. پر اهڙي ته هنن تي مهر لڳي وئي جو هنن جي آڏو مٿا ٽيڪين. خدا شل ڪنهن جو عقل نه کسي. عقل کسجي ويو نه سائين ته پوء دين سمجهه ۾ نه ايندو آ. هي جيترا به گمراهه فرقا اٿو، ڪي فرقا ته ڪي فرقيون. سمجهو ٿا الائي نه؟ هڪڙا هن فرقا. ٻيون هن وري فرقيون نيون پيدا ٿيون هن. نوان نالا، نوان طريقا، نئون نمونو اڳي هيا ئي ڪونه 1400 سال کان هاڻي نيون فرقيون فرقيون پيدا ٿيون هن. انهن جو خدا ڇڏيو آ عقل کسي. پوء جڏهن عقل کسجي ويو آ ته هاڻي نوان فرقا فرقيون ٺهي پيا آهن ته ڪافرن مشرڪن جو به خدا تعاليٰ جي ذات بابرڪات عقل کسي ڇڏيو هو. سوچيندا ئي ڪونه ها ته بڻا اسان هٿ سان ٺاهي هٿ جي بيڪار مورتن کي ٿا پوڄون. الله تعاليٰ جل جلاله امن والو اهڙي دور ۾ جيڪڏهن ڪنهن کي بچائي ته مرضي جو مالڪ آ. چئو سبحان الله. جنهن دور ۾ بت پرستي جو دور دورو آ، گهر ۾ بت پرستي، اوطاق ۾ بت پرستي، دڪان تي بت پرستي، بزار ۾ بت پرستي، باغ ۾ بت پرستي، کوهه تي بت پرستي، سفر ۾ وڃن بت پرستي، جاڏي وڃن هٿرادو بت پاڻ سان کنيو وتن، ائين سمجهه ته جهڙي ستي پيل هي ٻار کي ستي پوندي آ، اها بت پرستي جي ستي پيل آ. پر اهڙي دور ۾ الله پاڪ اهڙا به ماڻهو محفوظ رکيا ها جن بت پرستي ڪانه ڪئي. اها ڪنهن جي ڀلائي؟ ڏاڍي چئو، رب رکي تنهن کي ڪير چکي. ابا ڏاڏا، پڙ ڏاڏا، تڙ ڏاڏا، اڪڙ ڏاڏا، ست ست پيڙهيون بت پرستي ۾ گذري ويون، پر انهن جي خاندان مان ڪو پيدا ٿيو آ، ننڍڙو آ، بي سمجهه آ، خبر ڪانهي، بت پرستي ڪو نه ٿو ڪري. هٿئون پنهنجي وڏن کي پيو چئي، ڇا ٿا ڪيو، چريا ٿيا آهيو ڇا، ڇو ٿا بت پرستي ڪيو؟ حالانڪ معاشري جو ٻار تي اثر پوندو آ. ننڍڙا ننڍڙا ٻار اسان ڏٺو آ بزارن ۾ ڊانس ڪندا آهن. ڇو؟ تنهنجي گهر ۾ ٽي وي آ، تنهنجي گهر ۾ ڊش پئي آ، اگهاڙيون فلمون تون ڏسندو آن، ڪنا ڪنا فلم تون ڏسندو آن، ڌيء ويٺي آ، ڀيڻ ويٺي آ، ماء ويٺي آ، نوجوان ٻچا ويٺا آهن، تون ويٺو آن، ننڍڙا معصوم ٻار تنهنجا ڏسن ٿا، ساري رات اکيون پٽيو ويٺو ڪنا فلم ڏسين، صبح جو ٽائيم ٿيندو تو وارو ٻار ساڳي ڊانس پيو ڪندو. ادا هائو يا نه؟ ٻار جو ته معصوم ذهن آ، اها جيڪا شيء ڏسندو سا معاشري ۾ اخذ ڪندو آ، پڪڙيندو آ، وٺندو آ. الله تعاليٰ شل تو اسان کي هدايت نصيب ڪري. جنهن گهر ۾ نماز هوندي آ، اسان ڏٺو آ ننڍڙا ٻار خبر ڪانه پوندي آ پر مصلي تي سجدا پيا ڪندا. جنهن گهر ۾ آذان ايندي آ، دعا گهربي آ، اسان ڏٺو آ ننڍڙا ٻار آذان ختم ٿئي، ابي هٿ کنيا، ننڍڙي ٻچڙي به هٿ کنيا. جنهن گهر ۾ آذان کان پوء محبوب جو اسم پاڪ چميو ويندو آ، اسان ڏٺو آ ننڍڙا ٻار هوندا آهن جنهن مهل اشهد ان محمد رسول الله ٿيندو آ، بي اختيار ننڍڙو ٻار پنهنجي اکين تي هٿڙا رکندو آ. اهو ڇا جو اثر آ؟ معاشري جو. صحبت جو. جهڙي صحبت ملندي، ٻار ائين ڪندو آ. ٻار جو پهريون پهريون استاد ابو اما آهي. ٻار جو پهريون پهريون مدرسو ابي اما جو گهر آ. اسان ٻار کي ڇا سيکارينداسي؟ چاچي کي بجو ڏي. اڙي ڏاڙهي کان وٺيس. پوء ٻار ڇا ڪري ويچارڙو ابو ٿو چوي ڏاڙهي کان وٺ وٺندو پوء سڀاڻي پيء کي به وٺندو. اڄ چاچي کي ورتئين سڀاڻي پيء کي وٺندو. گار ڏيس گار ڏيس. وري ڇا چوندوسين مان وارو ڇورو وڏو حرامي آ. ڇا چوندو مان وارو ڇورو سائين وڏو حرامي آ. ڇد ڏئي چوندو. خبر ڪانهي ته حرامي چئي پنهنجي زال کي گار پاڻ ڏنئي. حرامي ته ان کي چئبو آهي جيڪو ٻاهرئون اچي نه ڀا گهر جي چؤديواري ۾ پيدا نه ٿئي، جنهن جو تخم ٻاهران اچي، پنهنجي گهر واري کي ٿو پاڻ گار ٿو ڏي، تنهنجو ٻچو معنيٰ تنهنجو ڪونهي ڪنهن ٻئي جو آ. او مسلمان سڌر، آخري وقت ٿي، گهڻا ئي وقت غفلت ۾ گذاريا ٿي، ڪجهه الله ۽ الله جي رسول جي طريقي پاڪ تي هل. پنهنجي گهرن مان اهو ڪن ڪڍ. گنديون فلمون، ڊش انٽينائون، اگهاڙا فلم، معاذ الله معاذ الله، تون پرائي ڌاري ماڻهوء کي ڪونه چوندو آهيان ته منهنجي گهر اچي، پر آقا جي علم تان قربان وڃان. غيب دان نبي الله جي ڄاڻائڻ سان نبي ڪريم ٻڌائي ڇڏيو آ ته آخري وقت اهڙو ايندو جو گهر گهر ۾ رنڊي نچندي. اڳي ويچارڙا پراڻا اسان جا استاد، علماء، اسان جي استادن جا استاد سوچيندا ها ته اهو بي غيرتي جو دور ايندو ڇا جو گهر گهر ۾ رنڊي نچي ڀيڻا سڀ بي غيرت ٿي ويندا ڇا؟ سمجهه ۾ ڳالهه نه ايندي هئي پر چوندا ها ته خدا جي حبيب سچ چيو. ادا ڇا چوندا ها ته الله جي حبيب سچ چيو آ پر دماغ ۾ ڳالهه نه ايندي ته ڪيئن اهو وقت ايندو جو گهر گهر رنڊي نچندي. ۽ اڄڪلهه ٽي ويء مسئلو حل ڪري ڇڏيو. پير آ، مولوي آ، حاجي آ، وڏيرو آ، نواب آ، نمازي آ، تهجد گذار آ، ڪير به آ گهر ۾ به ادا ٽي وي کان خالي آهي ڪونه، جي ڊش نٿو لڳائي ته پاڪستاني فلمون ويٺو ڏسي، گهر گهر ۾ رنڊي نچي پئي، مايون ڇير ٻڌيون بيٺيون آهن، مٿو اگهاڙو آ، نچي پئي معاذ الله معاذ الله گانا پئي ڳائي، اسان جا ننڍڙا ٻار آجا ميري بالما سکيا ويٺا آهن. محبوب جو فرمان سچ ٿيو ته گهر گهر ۾ رنڊي نچندي. حقيقت آ. او مسلمان پنهنجي ايمان کي پنهنجي غيرت کي بچاء. ڪجهه خدا جي عذاب کان ڊڄ. پر الله اهو رب ڪريم آ جي چاهي ته اهڙي ڪفر جي دور ۾ به ڪنهن کي بچائي ته بچائي سگهي ٿو. ادا اهو سامهون هڪڙو همراهه ويٺو ٿو ٻيڙي ڇڪي انهيء کي ته ٻانهن کان وٺي ٻاهر ڇڏي چئو. ڏسو ڏسو ڇيڙي ۾ ويٺو اٿو پريان. يا مان بس ڪيان يا ٻيڙي کان بس ڪيو. ڇا صلاح آ؟ گهران هليو هوندو، زال کي چيو هوندو بسترو وڇائي رکجان مان واعظ ٻڌي اچان ٿو. موڪلائي نڪتو هوندو، سنبري ته قرآن ٿو ٻڌڻ وڃان، پر عقل ايترو به ڪونهي جو هتي منهنجي روبرو سامهون ويهي قرآن مٿي ٻيڙي ٿو ڇڪي. پر موالن سان به ويل اٿو. ٽي سگريٽ صبح جو نه پيئندا ته ٽورو اچين ئي ڪونه ٿو پيو. سچي ڳالهه آ نه ابا. هڪڙو پيئندو، ٻيو پيئندو، ٽيون پوء موڙا ڏئي ڪندو يا علي. عليء کي ان ڪم لاء سڏ. خدا شل ڪا هدايت ڪريو. اڃا سمجهندؤ ڪڏهن خبر ناهي پندرهين صدي اچي وئي آ. درود منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم ته منهنجا مٺڙا ڀاء عرض پئي ڪيم ته اهڙا به الله جا ٻانهڙا ها جنهن کي رب ڪريم اهڙي دور ۾ بچايو جن بت پرستي ڪانه ڪئي. سيدنا ابوبڪر صديق جو والد عثمان ابي قحافه عثمان هن جو نالو آ. صديق اڪبر پنجن سالن جو آ. بت پرستيء جو عام رواج آ. پنهنجي ٻچي کي بت خاني ۾ وٺي ٿو وڃي پنجن سالن جي کي. هذا شم الاله فاسجد لها صديق اڪبر کي پيء ٿو چئي پنجن سالن جي ٻچي کي اي منهنجا ٻچڙا هي وڏو بت اسان جو وڏو الله آ هن کي سجدو ڪر. پاڻ به سجدا ٿو ڪري پٽ کي به چوي ٿو. پيء نمازي ته پٽ کي نماز سيکاريندو، پيء شرابي ته پٽ کي شراب سيکاريندو. صديق اڪبر جو والد ٿو پيء کي پٽ کي چئي ٻچڙا مان به سجدو ٿو ڪيان پر هي جيڪو وڏو الله آ تون ان کي سجدو ڪر. ابوبڪر صديق جي عمر پنج سال آ. بابي ڏي نهاري چوي ٿو منهنجا مٺڙا بابا ٻه منٽ ترس مون کي ڇڏ ته مان هن تنهنجي وڏي الله سان ڳالهايان. ڪونه ٿو ملي. پيء ڏي نهاري چئي ٿو، بابا تو وارو الله ته ڳالهائي ئي ڪونه ٿو. پيء جي زبان مان نڪري ويو. ڇا؟ زبان مان؟ ابا هي ته بت آ ويچارڙو ڳالهائيندو ئي ڪونهي. حق جي ڳالهه چئبي آ نه سائين. جنهن مهل صديق اڪبر کي ائين چئي ته بت آ ڪو نه ڳالهائيندو آ. تنهن مهل صديق اڪبر فرمائن ٿا ابا جيڪو ڪو نه ڳالهائيندو آ سو الله ڪو نه ٿيندو آ. نه کارائي نه پياري نه بيماري دور ڪري نه ڏک لاهي نه مصيبتون ٽاري اهو الله ڪونهي ڪو الله تعاليٰ جو وڏو شان آ. هاڻي جنهن کي توهان بيڪار بت چئو ٿا ڳالهائي ٻڌي ڪونه ٿو هن کي سجدو ڪونه ڪبو هن جو ٻيو علاج آ ڪهڙو علاج آ؟ پيء ٿو چئي الا ڇا ٿو ڪرين؟ لاهي پير مان جتي ٺڪاء جو مٿي ۾ ڪڍائينس ته اهو بت جيڪو ٺيشي تي بيٺو وڃي پٽ ڀر ڪريو. منهن ڀر جو ڪريو ته نڪ جي چوٽي به ڀڄي پيس، ڪن به ڀڄي پيس. هٿرادو ٺهيل هو سائين. ڦهڪو جو ٿي ويو پادر جو، بت وڃي ڪريو. پوء خبر پئي ابوبڪر جي والد کي ته هي ڇا ڪيئي؟ اڙي اڙي ابا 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 رڪ ڀلا اسان جي الله کي نه مار. ائين پٽ کي ٻانهن کان وٺي ٻاهر گيهي آيو، بيهه ته توکي ٺاهيان، تون اسان جي الله کي مڙهيو آن. پر بت خاني ۾ نه بي ادبي ٿيندي، ٻاهر. جنهن مهل ٻاهر آيا، دل ۾ سوچيائين، هتي ڪونه ٿو مار ڪڍانس، ماڻس کي ٿو ٻڌايان ته تنهنجي پٽ جا حال ڏس. پوء ماء جي روبرو سزا ڪجانس ته جيئن آئنده اهڙي گستاخي نه ڪري. حضرت ابو قحافه ابوبڪر صديق جو والد جيڪو فتح مڪي واري ڏهاڙي مسلمان ٿيو آ، اهو پنهنجي پٽ کي پنهنجي گهر واري وٽ وٺي آيو آ. زال کي چوي ٿو، او فلاڻي چي جي، هي تنهنجي پٽ جا حال، مان چيومانس هذا شم الاله فاسجد لها، هي اسان جو وڏو الله آ، هن کي سجدو ڪر. ان کان ماني پيو گهري، پاڻي پيو گهري، ڪم چرڻ وارا پيو ڪري، وري هن کي پادر هڻي هن کي زخمي ڪري ڪيرائي وڌو اٿئين. مار ته اتي ڪڍانس ها، پر هاڻي تنهنجي منهن تي مار ٿو ڪڍانس، ڏس ته ڪيئن هن کي سزا ٿو ڏيان. گهر واري ٿي چوي، او ابو قحافه خبردار، ابوبڪر کي ڪجهه نه چئجان. ڇو؟ چي هاڻي عمر گهڻي اٿس؟ چي پنج سال. چي پنج سال عمر آ. پر اهو وقت توکي ٻڌايان، منهنجي پيٽ ۾ هو، مڪي جون عورتون مون کي وٺي بت خاني ۾ ويون، ماين چيو اسان به عبادت بتن جي ڪيون ٿون، تون به هل، مان مڪي جي عورتن جي رواج مطابق انهن سان گڏجي وئي آهيان، مڪي جي ماين سجدا شروع ڪرڻ ڪيا، مان به ارادو ڪيو ته هڪڙو ٿلهو ٿنڀرو وڏو الله بت ڏسي معاذ الله ان کي مان به سجدو ڪيان، جيئن جو ويجهي وئي آهيان ته بت مون آواز پيو اچي يا امة الله بالتحقيق ان في بطنک ابي بڪر الصديق هو لمحمد في الغار والمزار الرفيق. او الله جي ٻانهڙي! خبردار مان بت جي ويجهو نه اچجان، ڇا جي ڪري جو تنهنجي پيٽ ۾ صديق آ، جيڪو منهنجي محمد جو رفيق آ. محمد جو رفيق آ، جيڪو محمد مٺي جو رفيق آ، اهو بتن جي پاڙ پٽيندو. اڃا ڄائو ڪونهي، امڙ جي پيٽ ۾ آ، بت خاني مان بت رڙيون پيا ڪن. امان ٿي چئي، تون پٽ کي پنجين سالي واري کي ڪيئن ماريندين؟ مار نه ڪڍ، منهنجي پيٽ ۾ هو، هن ٻچڙي مون کي ئي بت پرستي کان بچايو، پاڻ ڪٿي ٿو بت پرستي ڪري. جوانن جون ڳالهيون آهن يا نه آهن سائين؟ ها اسان ته رڳو ڀنگ پيو، موالين وانگر نشو ڪيو، ڪا خبر نه ڪا جهان جي، نه قرآن جي، نه حديث جي، نه اسلام جي. الحمد کان والناس تائين قرآن جي زير زبر جو پتو ڪونهي، رڳو ڪن تي هٿ آ بس، ڏوهيڙن تي ٺڪاء پيو پوي پيو، گلا صديق جي، گلا فاروق جي، گلا حيدر ڪرار جي، انهن جي گلا ٿا ڪيون جن کي حضرت علي جهڙي جوان پنهنجو ڀاء سڏيو آ. شل خدا هدايت ڪري. چئو آمين. سچو حيدري اهو آ. سچو حيدري ان کي چئبو آ جيڪو حيدر ڪرار جي نقش قدم تي هلي. حيدر ڪرار جي جن سان دوستي، اسان جي به تن سان دوستي. حيدر ڪرار جو جن سان پيار، اسان جو انهن سان پيار. حيدر ڪرار جي جن سان محبت، اسان جي به انهن سان محبت. مون کي ثابت ڪري ڏيکاري ڪو به ماڻهو، لک روپيو مان انعام ڏيندوسانس. پنهنجن ڪتابن مان اهل سنت جي ڪتابن کي ڇڏيو. حضرت علي سائين ڪڏهن ابوبڪر سان جنگ ڪئي؟ حضرت علي سائين ڪڏهن حضرت عمر سان جنگ ڪئي؟ حضرت علي سائين ڪڏهن حضرت عثمان سان جنگ ڪئي؟ پوء جي ٽن يارن سان علي المرتضيٰ جنگ ڪانه ڪئي آ، جهيڙو ڪونه ڪيو آ، فساد ڪونه ڪيو آ، وڙهيو ڪونهي، پوء تون ڇو ٿو جنگ ڪرين پيو؟ جن سان عليء جو پيار آ، سنيء جو به انهن سان پيار آ. محبوب مٺي جي پيارن جي اسان ڳول لڌي آ پاڪ ڳلي. محبوب مٺي جي يارن جي اسان ڳول لڌي آ پاڪ ڳلي. چشمن تي رکي اسان چمندا هون ابو بڪر عمر عثمان علي. الله شل هدايت ڪندو. چئو آمين. حسد ڇڏيو، بغض ڇڏيو، تعصب کي ڇڏي ڏيو. ڪجهه ٿڌي دماغ سان سوچيو. ماڻهن توهان جو خانو خراب ڪري ڇڏيو آهي. جاهلن جي پٺيان لڳي، جهالت وارن جي ڪڍ لڳي، اوهان جو خانو خراب ڪيو اٿن. الله جو قرآن دنيا تي موجود آهي. خدا جو قرآن پڙهندو وڃ پاڻ ئي فتويٰ توکي ملندي ويندي. صلات منهنجي آقا تي مان ڳالهه پوري ڪيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. ته مان عرض پئي ڪيو ته الله پاڪ اهڙي وقت ۾ به ڪن کي بچايو هو جن بت پرستي نه ڪئي. منهنجي حبيب جا ابو، اما، ڏاڏو، ڏاڏي، ويندي آدم عليه السلام تائين، ويندي حوا تائين، خود منهنجي آقا صلّي اللّٰه عليه وسلّم فرمايو آ ته منهنجي پوري خاندان ۾ نه ڪو مشرڪ هو، نه ڪو بت پرست هو، نه ڪو شرابي هو، نه ڪو زاني هو، جاٿئون جاٿئون مان محمّد مٺي جو نور آيو، سڀئي موحد هيا. چئو سبحان الله. اڄ ڪلهه جي ملن لکيو آ پنهنجي ڪتاب ۾ نعوذ بالله معاذ الله معاذ الله ثم معاذ الله استغفر الله ته نبي پاڪ عليه السلام جا والدين يعني ابو ۽ اما جهنمي ها. ڇو؟ ان جي ڪري ته هو مشرڪ ها. انهن نبي ڪريم جي امت ۾ داخل ٿيڻ کان اڳي وصال ڪيو آ، تنهن جي ڪري هو امت ۾ به ڪونهن، موحد به ڪونه ها، نبي جي دين تي به ڪونه ها، مشرڪ ها. نبي ڪريم دعا جو ارادو ڪيو هو ته مان دعا گهران الله جي درگاهه ۾ ته يا الله منهنجي امڙ ۽ ابي کي معاف ڪر، الله جهليس ته مشرڪن لاء دعا نه گهر. او جاهل! او منهنجي مٺڙي محبوب جي ابي اما جي گستاخي ڪرڻ وارا! علم حديث جي توکي خبر ئي ڪانهي. اسماء الرجال جو علم کليو پيو آ. هر راويء جي تاريخ آ، هر راويء جو نالو آ، هر راويء جي مسلڪ ۽ مذهب جي خبر آ. اها روايت جنهن ۾ تون ٿو چوين ته نبي پاڪ امڙ جي لاء دعا گهري، پر نبي پاڪ کي الله منع ڪئي توکي خبر ڪانهي ڪا اها روايت ٺاهڻ وارا خارجي ها اها روايت ٺاهڻ وارا بي دين ها علماء حق ان جي ترديد فرمائي آ حديث جا قسم آهن صحيح معتبر عزيز وغيره موضوع توکي اها به خبر ڪانهي ڪا ته حديث اها ڪهڙي درجي جي آ الله جو قرآن ٿو چئي وتقلبڪ في الساجدين اي منهنجا محبوب محمد مصطفيٰ مان رب ڪريم انتظام اهو ڪيو آ ته جاٿئون جاٿئون تنهنجو نور آيو آ اهو سڀ سجدي ڪرڻ وارن ۾ آيو آ. ڪنهن ۾ آيو آ؟ وتقلبک في الساجدين رب ڪريم جي ذات بابرڪات توکي ساجدن ۾ آندو، ساجدن مان منتقل ڪيو آ. حبيب کي آدم عليه السلام کان پوء شيث وٽ آيو آ، شيث کان بعد ۾ هيٺ آيو آ، ابراهيم خليل الله وٽ آيو آ، حضرت اسماعيل وٽ آيو آ، هلندي هلندي حضرت عبدالمطلب وٽ آيو آ، عبدالله وٽ آيو آ، امڙ آمنه جي پيٽ ۾ آيو آ. منهنجي محبوب جي ساري پيڙهي جيڪي به ها، الله کي مڃڻ وارا ها، مشرڪ ڪونه ها، زاني ڪونه ها، شرابي ڪونه ها، بي دين ڪونه ها. اڄڪلهه جو بي دين ملو جنهن کي پنهنجي به خبر ڪانهي ته مان حلال جو الاء حرام جو، پڻس جو نڪاح ڪنهن پڙهيو الاء ڪونه، ماڻس لاهه لڙندي، رب رونبو ڪرڻ واري، چڻن پٽڻ واري، بي پردي گهمڻ واري، ان جو پٽ ملان ٿي پيو آ، وري منهنجي محمد مصطفيٰ جي امڙ ابي تي گلائون ٿو ڪري، خدا جو قسم آ منهنجي محمد مصطفيٰ جو خاندان پاڪ آ. ڇا توهان جو خيال آ؟ ها ادا رونبي ڪرڻ واري جو پٽ جاهل بيدين. روبو ڪرڻ ڪو گناهه ڪونهي، پنهنجي گهر جو ڪم ڪندا آهيو، پر مان ٿو چوان ته تون پنهنجي ماء جي حيثيت نهار، نبي جي امڙ جي مٿان تهمت هڻڻ وارا، ۽ تون منهنجي آقا صلّي اللّٰه عليه وسلّم جي اما جو خيال ڪر، اڙي تون سون ٽجوڙي ۾ رکندو آن، ڏوڪڙ سٺي جاء تي رکندو آن، ڀلي شيء ڀلي جاء تي رکندو آن ته ڀلي آ سنڀاليان، ڇا الله انتظام ڪونه ڪيو جو محمّد جي نور کي مشرڪن ۾ پئي رکيئين؟ بت پرستن ۾ پئي رکيئين؟ مان تڏهن چوندو هان ته تون ڪلمو نه ڀر وڃي رام رام ڪر. ڪلمو نه ڀر وڃي واهه گرو ڪر. ڏاڙهي رکڻ مان ڪهڙو فائدو ٿي جو مسجد وسائين ٿو وڃي مندر وساء. منافق تون منهنجي پياري آقا صلّي اللّٰه عليه وسلّم جي ابي اما جي لاء معاذ الله معاذ الله بڪواس ٿو ڪرين پيو ته نبي پاڪ جي والدين کي خدا تبارڪ و تعاليٰ معاذ الله معاذ الله منع ڪئي آ نبي کي ته دعا نه گهر ڇو ته جهنمي هن خدا جو قسم آ منهنجي مصطفيٰ جا ابو اما جنتي هن. مان توکي وضاحت ڪري ٻڌايان. الله تعاليٰ جڏهن قرآن مجيد جي آيت نازل ڪئي. ڪنتم خير امة اخرجت للناس الله تعاليٰ فرمايو، او منهنجي پياري نبي پاڪ جا امتيو! مان توهان کي سڀني امتن ۾ ڀلي امت پيدا ڪيو آهي. رسول الله جي امت چئو ڀلي، چئو چئو نبي جي امت ڀلي. اڳين نبين جا جيڪي امتي ها، جيڪڏهن اڳين نبين کي مڃيندا ها سي به جنتي. ٺيڪ آ نه ادا. ابراهيم عليه السلام جا امتي ابراهيم کي مڃڻ وارا به جنتي. موسيٰ عليه السلام جا امتي موسيٰ کي سچو نبي مڃڻ وارا جنتي. سوا لک نبين جا امتي جيڪي به نبين کي مڃيندا ها سي امتي جنتي. پر هڪ نبي کان ٻئي نبي جي وچ واري دور کي چئبو آهي فترت جو زمانو. ڇا چئبو آ؟ فترت، فترت معنيٰ خالي دور. ڪهڙو خالي دور؟ جو هڪ نبيء کان ٻئي نبيء جي وچ تي ڪو نبي ڪونه آيو، انهن ماڻهن جو ڪهڙو حڪم آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات جو قانون آ، سهڻي نبي پاڪ جي شريعت جو قانون آ، هڪڙي نبيء جي زماني کان ٻئي نبيء جي زماني تائين جيڪڏهن اهو ماڻهو جيڪو وچ تي مري وڃي، گذاري وڃي، هڪ نبي کان پوء آيو آ، پوء اچڻ واري کان اڳي گذاري ويو آ. سمجهو ٿا نه سا؟ هڪڙي نبي کان پوء آيو آ ۽ پوئين نبي کان اڳي گذاري ويو آ. هاڻي ان کي ڪنهن نبيء جو دور نه مليو، اهو ڪير آ؟ الله تعاليٰ فرمائي ٿو، جيڪڏهن اڳئين نبيء جي قانون ۽ شريعت تي ۽ توحيد تي آ ته جنتي آ، جي مشرڪ آ ته جهنمي آ. آخري نبي نبي پاڪ کان اڳ ۾ آخري نبي عيسيٰ عليه السلام آ. قرآن ٿو چوي، اذ قال عيسي ابن مريم يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التورات ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. رب العالمين فرمائي ٿو، عيسيٰ عليه السلام پنهنجي قوم کي چوي پيو، مان ته وڃان ٿو، پر توهان کي ٻڌايون ٿو وڃان، مون کان پوء هڪڙو رسول ايندو جنهن جو نالو هوندو احمد. ان تي ايمان آڻجو، ان نبي جي خوشخبري مان توهان کي ٻڌايان ٿو ته عيسيٰ عليه الصلوة والسلام ۽ نبي پاڪ جي زماني جي وچ تي به ڪيئي سو سال گذريا آهن. هاڻي اهي وچ وارا ماڻهو ڪاڏي ويندا؟ جيڪڏهن ڪو عيسيٰ جي دين تي مري ويو آ، اهو جنتي آ، موحد ٿي مري ويو آ، اهو جنتي آ، ڇو ته نبيء جي دين تي آ، ٻيو نبي اڃا آيو ڪونهي ڪو. حبيبن ڪريمن جي اما ڪڏهن ٿي گذاري جڏهن منهنجو محبوب پاڪ ڇهن سالن جو آ. گهڻن سالن جو؟ ابو سائين ڪڏهن ٿو گذاري؟ حبيب امڙ جي پيٽ ۾ پنجين مهيني جو آ يا چوٿين مهيني جو آ بابو گذاري ٿو وڃي. محبوب پاڪ عليه الصلوة والسلام اعلان ڪڏهن ٿا ڪن؟ چاليهن سالن کان پوء. ڪڏهن ٿا اعلان ڪن ادا؟ ابو سائين ته اڃا چوٿين مهيني ماء جي پيٽ ۾ آ سائين ته گذاري ويا. امڙ سائڻ ڇهين سال جو حبيب ٿيو آ. گذاري وئي. 40 سال کان پوء ٿو سهڻو نبي اعلان ڪري. هاڻي انهن کي ظاهر ۾ نبي پاڪ جي امتي هجڻ جو شرف ته ڪونه مليو. جڏهن الله چيو ڪنتم خير امة نبي جا امتيو توهان ڀلي امت ۾ آهيو تنهن مهل حضور پاڪ الله جي درگاهه ۾ هٿڙا کنيا يا اله العالمين منهنجو ابو اما اڳي ئي گذاري ويا هيا ته موحد آهن ته جنتي پر هنن کي يا اله العالمين منهنجي امتي هجڻ جو شرف ڪو نه مليو آ ان جي ڪري مان تنهنجي درگاهه ۾ دعا ٿو ڪيان يا اله العالمين تون ان الله علي ڪل شيء قدير آ پنهنجي قدرت جو ڪرشمو ڏيکار منهنجي ابي اما کي به منهنجي امت ۾ داخل ڪر. الله تعالي فرمائي ٿو منهنجا حبيب امڙ جي قبر تي وڃ پنهنجي بابي جي قبر تي وڃ دعا گهرڻ تنهنجو ڪم آ، قبر مان هن کي جيئرو ڪري ٻاهر ڪڍڻ منهنجو ڪم آ، پوء جڏهن ٻاهر ايندا چوندا لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم، پوء جڏهن تنهنجي مٿان ڪلمو ڀريندا ته يا حبيب الله جنتي ته اڳي ئي آهن، موحد ته اڳي ئي آهن، پر تنهنجي مٿان ڪلمي ڀرڻ کان پوء تنهنجي امت ۾ داخل ٿيڻ جو به شرف ملي ويندو. منهنجي آقا دعا گهري. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه ان موضوع تي هيڏو سارو وڏو ڪتاب لکيو آ، جنهن ۾ صاف لکيو اٿئي ته مصطفيٰ جا والدين جنتي آهن ۽ ان کي خدا تبارڪ و تعاليٰ محبوب جي دعا سان قبر مان زندهه ڪري هن کي ايمان جي دولت نصيب ڪري وري خدا تعاليٰ هن کي ماري ڇڏيو آ. اها ڪنهن جي طاقت آ؟ چئو الله جي. ملا صبح ڪياڙي کڻي چوندو ڪيئن؟ ڪيئن؟ پڇيس ته ڪيئن ڪيئن جي ڳالهه نه ڪر خدا کي طاقت آ، چوندو آ اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون. رب ڪريم جڏهن ڪنهن به ڪم جو ارادو ڪندو آ رڳو ڪن چوندو آ ته پاڻهي پاڻ ٿي پوندو آ. الله ڪري سگهي ٿو يا نه؟ پر اسان جو الله. ڪنهن جو؟ ڏاڍي جو ڪنهن جو؟ اڃا ڏاڍي جو ڪنهن جو؟ اهو ڀلا اسان جو ڇو؟ ڇو ته هنن جو الله ٻيو آ، اسان جو ٻيو آ. هنن جو مولوي آ هڪڙو وحيد الزمان نالو اٿس، اهل حديث. ڪهڙا با؟ اهل، اها به توهان کي ٻڌايان ٿو تشريح هسٽري انهن جي. اهل حديث وارن جو وڏو مولوي آ، اهو ٿو چوي ته الله پاڪ جل جلاله امن وارو ٻاهر ۾ نهرو آ اندرئون پورو آ. هي راڊ ڏسو ٿا راڊ لائوڊ جي هيء هيء شيخ هيء ٻاهران نهري آ اندران وري پوري آ. ان اهل حديثن جو الله اٿو اهڙو. ۽ انهي مولوي وحيد الزمان لکيو آ ته الله پاڪ جڏهن ڪرسي تي ويهندو آ، ڇا تي؟ ڪرسي تي ويهندو آ ته مس ماپندو آ پوء ڪرسي چرڙاٽ ڪندي آ. هاڻ جنهن جو الله ڪرسي تي مس ماپي، ان کان پوء وري نهرو هجي، وري اندران پورو به هجي، معاذ الله ثم معاذ الله. هاڻي اهي اهل حديث سڏائڻ وارا، انهن جي ڪتابن ۾ منهنجا پيارا ڀاء عزيز لکيو پيو آ، نعوذ بالله نقل ڪفر ڪفر نباشد. اهي حديث جي دعويٰ ته ڪن ٿا پيا، پر حديث جي ڄاڻ ٽڪي جي به ڪانهي ڪا، علم حديث کان علم رجال کان واقف ئي ڪونهن ڪي. منهنجي پياري آقا صلّي الله عليه وسلّم جي والدين جي ايمان جي واري ۾ علامه جلال الدين سيوطي رحمة الله عليه سون جي تعداد ۾ صحيح حديثون پيش ڪري ثابت ڪيو آهي ته محمد ڪريم جا ابو اما جنتي ها. هن جو سندرو رڳو ڪوڙ تي. ڪوڙ تي سندرو ٻڌي نبي پاڪ جي والدين کي معاذ الله گهٽ وڌ ٿو ڳالهائي. اڙي تون نبي جي روح کي رنجائين ٿو، خدا جي حبيب جي روح کي ايذاء ٿو ڏين. الله تعالي قرآن پاڪ ۾ فرمايو آهي، الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة واعد لهم عذابا مهينا اهي ماڻهو جيڪي الله کي ۽ الله جي رسول کي ايذاء ڏين ٿا پيا، الله تعالي فرمائي ٿو مان انهن تي دنيا ۾ به لعنت ڪئي آ ته آخرت ۾ به انهن تي لعنت هوندي. واعد لهم عذابا مهينا ان الله جي رسول کي ايذائڻ وارن جي لاء مان رب ڪريم دردناڪ خواري وارو عذاب هنن جي لاء تيار ڪري ڇڏيو آهي. او منهنجا مٺڙا ڀاء عزيز! جيڪو تنهنجي پيء کي گار ڏي سچ ٻڌاء تنهنجي پيء جي گار تنهنجي دل رنجائيندي يا نه؟ ڏاڍي ڳالهايو. ڪانهيو ڇا پيء ماء تي غيرت؟ ڳالهايو. اوهان جي ماء کي گهٽ وڌ ڳالهائي گلا ڪندو، توکي رنج ٿيندو يا نه؟ جيڪو نبي پاڪ جي امڙ لاء چوي، ابي لاء چوي ته معاذ الله مشرڪ ها، جهنمي ها، اهو نبي پاڪ کي ايذائي ٿو يا نه؟ پوء جيڪو ايذائي ٿو تنهن جي لاء قرآن ڇا ٿو چوي؟ لعنهم الله في الدنيا والآخرة هن دنيا ۾ به انهن تي لعنت آ، آخرت ۾ به لعنت آ، انهن جي لاء دردناڪ عذاب آ. خدا پاڪ جل جلاله من والو انهن منافقن جي لاء هي آيتون لاٿيون آهن. خدا تعاليٰ پوء جي حبيب پاڪ جي والدين کي جيئرو ڪري ايمان جي دولت سان مالا مال فرمايو آ. سائين مذاق العارفين ۾ آ، فلاڻي ڪتاب ۾ آ، احياء علوم الدين ۾ آ، امام غزالي لکيو آ، فلاڻي لکيو آ، فلاڻي لکيو آ ته نبي ڪريم جي ذات بابرڪات جي ذات امڙ جي لاء دعا پئي گهري، پوء الله منع ڪيس ته دعا نه گهر. هاڻي توهان کان مان پڇان ٿو ته امام غزالي ته اسان جو بزرگ آ، اهو سچو يا الله سچو؟ ڏاڍي ڳالهايو، امام غزالي سچو يا رسول الله؟ ماڻهن ڪوڙيون حديثون ٺاهي نبي ڪريم ڏي گهڙيون هن. حالانڪ نبي ڪريم چيو به ڪونهي ڪو پر ڪوڙيون ڳالهيون ٺاهي ته نبي سائين ائين چيو آ ته جيڪو ماڻهو نبي پاڪ تي ڪوڙ هڻي سگهي ٿو اهو امام غزالي تي ڪوڙ هنئي ته ڇا ٿي پيو؟ امام غزالي ڪو تو جهڙو بي ادب آ، گستاخ آ جو چوندو پيء ماء جي لاء، نبي پاڪ جي ابي امان جي لاء. هن ڪو نه چيو آ، پر جيڪڏهن هن چيو به آهي، اها ڳالهه اسان قرآن جي مقابلي ۾، حديث جي مقابلي ۾ قبول ڪونه ڪنداسين. اسان جو ايمان آ، قرآن ٿو چوي ته محمد جا والدين جنتي آهن. حضور خود فرمائن ٿا منهنجو ابو امان جنتي هن. اسان جو ايمان خدا جي حبيب ۽ الله جي ڪلام تي آ. الله تبارڪ و تعاليٰ پنهنجي پياري آقا صلّي الله عليه وسلّم جي خاندان کي پاڪ پيدا ڪيو آ. درود پڙھ ته مان ڳالهه کي پورو ڪيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم بابا ٿڪا ته ناهيو نه؟ درود جو آواز بڙي گهٽ پيو اچي. ڏاڍي پڙهو ڏاڍي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. هڪڙي حديث توکي ٻڌايان طبقات ابن سعد ۾ آ. حبيبن ڪريمن جي سيرت پاڪ جو ڪتاب آ. ان کان علاوه ٻيون به ان ۾ ڳالهيون آهن. طبقات ابن سعد وارو لکي ٿو ته منهنجي پياري نبي پاڪ جو ڏاڏو، ڏاڏي جو ڏاڏو، ڏاڏي جو ڏاڏو ستين پيڙهيء ۾ گذريو آ، جنهن جو نالو آ نزار. ڇا آهيس نالو؟ سڀئي چئو نزار. ستين پيڙهيء ۾. اڃا حبيب سائين اڃا دنيا تي ظاهر ظهور ڪونه ٿيا آهن. نزار نبي پاڪ جو ستين پيڙهي ۾ ڏاڏو آ. هڪڙي ڏهاڙي مڪي پاڪ ۾ سو اٺ ڪهي مڪي وارن کي دعوت ڪري ماني کارائي ٿو. مڪي وارا پڇن ٿا نزار! سو اٺ ڇو ڪٺا ٿي، پٽ به ڪونه ڄائو ٿي، شادي به ڪانه پٽ کي ڪرائي ٿي. هيڏي وڏي تو جنگ خيرات ڪئي آ، سو اٺ ڪهي ٻچن کي جهان کي کارايا ٿي، سو اٺ کائڻ وارا به ڪي ماڻهو هوندا، آخر ڳالهه ڪهڙي آ؟ نزار ٿو چئي سڀئي گڏجي بيهو ته مان توهان کي ٻڌايان. ابا جيڪي سو اٺ کائيندا سي به ته ڪي ماڻهو هوندا نه سائين. هيتري ساري خلق ڳيريلي وارن گڏ ڪئي آ پر مس ڦنڊر به ڪانه ڪٺي هوندؤ. ائين نه سائين. پر جي کڻي همٿ ڪئي هوندؤ ته به هڪڙي ڦنڊر. سو اٺ! اها به ته ڪا خلق هوندي. هزارين اچي گڏ ٿيا. نزار چيو، سڀ آيا هو؟ چياسين، سڀ آيا آهيون. چي، هاڻي ڇا ٿا چئو؟ چي، پڇون ٿا ته هيڏي وڏي خيرات ڇو ڪئي ٿي؟ حضرت نزار ٿو چوي، ڳالهه هي آ، مان ڪعبة الله جو طواف پئي ڪيو، طواف ڪندي ڪندي لبيڪ پئي پڙهيم، لبيڪ پڙهندي پڙهندي منهنجي زبان تي لبيڪ جاري آ، لبيڪ اللهم لبيڪ، لبيڪ لا شريڪ لڪ لبيڪ، ان الحمد والنعمة لڪ والملڪ لا شريڪ لڪ ڪعبي کي ڦران به پيو طواف به ڪيان پيو لبيڪ به پڙهان پيو ڪنهن مهل هلندي هلندي منهنجي پٺيء مون آواز آيو لبيڪ. اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمة لڪ والملڪ لا شريڪ لڪ. مان سوچ ۾ پئجي ويس ته زبان مان ته لبيڪ جو آواز آ، پٺيء مان ڇا جو آواز آ؟ ڪعبة الله جي دروازي تي چنبڙي خدا جي درگاهه ۾ دعا گهريم يا الله! پٺيء مان ڪهڙو آواز ٿو اچي پيو؟ رب تعاليٰ فرمايو او نزار! تنهنجي پٺيء ۾ منهنجي محمد مٺي جو نور آ، تون مصطفيٰ جو پڙ ڏاڏو آن، تون به لبيڪ پڙهين ٿو، منهنجي محمد جو نور به لبيڪ پڙهي ٿو. حضرت نزار ٿو چوي، ان خوشيء ۾ 100 اٺ قربان ڪيا اٿم ته به شڪر الحمدلله جو مان به محمد جو ڏاڏو آهيان. شڪر الحمدلله جو مان کي خدا شرف نصيب ڪيو آ جو حبيبن جو نور منهنجي پٺيء مبارڪ ۾ آيو آ، تنهن جي ڪري مان دل ۾ چيو ته اڄ خيرات ڪيان، اڃا حبيب آيو ڪونهي، مصطفيٰ جو عرس اڳ ئي ٿئي پيو. سائين! سائين حاجي گل حسن تي ته فتويٰ ڏيندين ته عرس ٿو ڪري، سائين حافظ رانجهن تي فتويٰ ڏيندين، سائين زين العابدين شاهه تي فتويٰ ڏيندين ته عرس ٿا نبي جو ڪيو بدعت آ، ڪنهن صحابي ڪونه ڪيو آ، ابوبڪر ڪونه ڪيو، عمر ڪونه ڪيو، عثمان ڪونه ڪيو، علي ڪونه ڪيو، اصحابن ڪونه ڪيو، توهان ڇو ٿا عرس ڪيو پيا؟ چوين انڌا، پڙهه حديثون نبي پاڪ جون، ابوبڪر عمر اڃا ڄاوا ئي ڪونهن مصطفيٰ جو عرس اڳ ئي هليو پئي. توکي ڪهڙي خبر جاهل! تون آن اهل حديث. ڇا آهين؟ اهو ٻڌايانو ٿو ته ڪيئن هن اهل حديث. ٻڌايان نه ڀاء. شجرو ٻڌايان شجرو، حسب نسب. انهن جا نسب پڙهيو مان حافظ ٿيو ويٺو آهيان. فخر سان چوندا آهن اسان آهيون اهل حديث. اهو توکي ٻڌايان ٿو ته ڪيئن هن اهل حديث. پڙهن حديث ڪونه باقي فتوائون. جاهل. هاڻي ته نالو مٽايو اٿن اهل حديث مان ترقي ڪري جماعت المسلمين. هاڻي ناني وارا ٽي ڪن مسلمان ٻيو سڄو جهان ڪافر. بس جماعت المسلمين کان سواء ٻيا سڀ جهنمي هن. اهي ساڍا ٽي ٽيڙو جا پٽ اهي مسلمان پيدا ٿيا. اوهان سمجهو ٿا الائي نه. بس ٻيا سڀ مسلمان ڪونهن توهان مسلمان ٿيا بس. توهان تي جي دين جو جهنڊو لٿو آهي. هي بزرگ، هي دين، هي طريقو، هي صدين کان وٺي ڪري ڪروڙين اربين نبي ڪريم جا پروانا سبحان الله. منهنجي آقا فرمايو آ ته قيامت جو ڏهاڙو ٿيندو ٻڌو ٻڌو. اڙي هي توهان جي لاڙڪاڻي ضلعي ۾ ساڍا ٽي ماڻهو پيدا ٿيا آهن جماعت المسلمين وارا. پوري پاڪستان ۾ توهان نمبر شماري هنن جي توهان مردم شماري ڪيو ته 50,000 ته ڇا 25,000 به ڪونه ٿيندا. هي فتنو لاڙڪاڻي مان ڪراچي مان لاڙڪاڻي ۾ آيو، لاڙڪاڻي مان ٻه ٽن ڳوٺن ۾ پهتو آ. الحمدلله اسان جي نواب شاهه ۾ دوا لاء به ڪونه ٿا لڀن. اسان جي سانگهڙ ضلعي ۾ جلاب لاء به ڪونه ٿا لڀن. حيدرآباد ۾ وجود به ڪونه ٿن. شڪارپور جيڪب آباد آهن ڪين. ۽ هي وري ڇا ٿا چون بس سچا اسان آهيون. حضور فرمائن ٿا قيامت جو ڏهاڙو ٿيندو، سوا لک نبين جا امتي ۽ منهنجا امتي جڏهن جنت ڏي ويندا، رب چوندو قطارون ٻڌو، پوء ڪل قطارون هونديون 120. ڏاڍي جو گهڻيون، زور سان گهڻيون، ڪنهن جون؟ جنتين جون. چئو ڪنهن جون؟ آدم جي امت کان وٺي سهڻي نبي جي امت تائين سوا لک نبين جا امتي جيترا به.